السلام علیکم ورحمۃ اللہ. من لوٹا مرچیش مارا گو بلوچی گپ پتران کنا بلوچی زبان انا یعنی ما ودا بلوچی کنا بل مقصد ہمشے یک بلوچی بطلی مرچی من ذکر کنا چا ہمی بطل لہتی مثال زیریں. حقیقتا میں بلوچی ہنچی بطل لہتی ہستا و ہنچی مثال ہستا آبائدیں سہرے آپاگوں لکک ببا ہنچی گوہر قیمتی بطلا ای بطل گوشی میار باسکانی گے کمان تیر نبا بزا میار تی باسکانی گے ہمیں وسط تیر کمان تیران نبا میاریک بزا تیر کمانا مکان میاریک وتے و میار تی باسکانی گے کہ زورش ماننے ہمیں وسط کمان تیر نبا مزانے ای بطل کجام علم تو کا داخل بھی ای داخل بیتے علم التنمیہ البشریہ انگریشہ یہ گوشک بھی ہیومن ڈیولپمنٹ ای بطل ہمیں علم تو کا داخل بھی مشمار مثالی دیں. ولیم جیمس امریکی لوگ یہ تو کا پیدا بھی زائمت ما تو پت امریکی بیان و سکن سیرے مردم بیان تھے. ولیم جیمس یک بیمار جانی چوکی بھی ای تو کا وڑی بیماری بیتے معدے مدام بیماری بیتا مدام شانہ گولٹی چیز وقتا کور بیتا ندتگے گوشاں ہمیں ڈولا بعض وقتا کر بیتا ہنچو سرینا مدام دردہ گبتا یعنی نہ اشتاد بیتا نہ نشت بیتا وڑی بیماری آئی اوتی وانا گو چیز شری سرا وانتی نکتا اونا کے سنگت بیتگے مدام لوگا. ولیم جیمس وحدی کے مزن بھی آئی پھت چیا سکن سیرے مردمی بھی مزنی ایک منصبی بیتے امریکای تو کا آئی زور داخل کنتے کلیت الطبہ یعنی میڈیسن وانگا ڈاکٹری و طب وانگا. ولیم جیمس چیزاں نلوٹتے چیا بیمار جانی بیتے آزام وانگا پورا کت نکنا منی وتی بیماری چیز منا نیلا چیز وقتا وانی تے گوڑا چیز وقتا چرند اپدا در کہتے ایوانگا پورا نکم او انگو یک ٹوری بیتے علماء بیانتے ای علماء روانتے امازون جنگلان توکا یک پچ لوٹی وسط ایک موضوع ہے. ولیم جیمس ہمشان امرائیہ روتے ہمودا امازون باغان ہمیں جنگلان توکا گوڑا اودا سک بیمار بھی چی جان اودے موسمہ نسگی گوڑا سک تکلیف و بیمار بھی ہمچ کا بلوٹی بیمیری ہمودا ازور کا شنتے پدا امریکہ کارنتے. ولیم جیمس وحدی کے امریکہ کے اسک تنگ بیتے چوتی زندگیاں ای حالتا ای بیماریاں ای تکلیفیاں ہمیں سوچت کہ موتی زندگیاں حلاس کنا موتارا کشاں خودکشی کنا ای زندگیاں چی چھوٹاں. آئی دستہ یک کتابی کبیتے یک فیلسوفی ہے فیلسوف نام جارس بریس ای فیلسوف فلسفہ ای کتاب تو کا ہمیں بیتے کہ ہر چی کی تی زندگیاں ہستے آئی مسئول توے ہر چی کی تی زندگیاں کہتے تی زندگی تو کا ہستے آئی مسئول آئی میارک توے دنی ہر چی میاری چیزیں ہستا آیا کارنے تئی زندگی تئی دستائیں تئی مسئولیتیں. گوڑا ولیم جیمس متاثر بیتے چا ای فلسفہ و ای فلسفہ و تو وستا اختیار کنتے ادا پدا شروع کنتے وانگا. ولیم جیمس زندگی پورے بدل بھی ایک مزن عالمی بیتے علم النفس سائیکولوجی آئیے وستا گشک بیتے امریکہ سائیکولوجی پھت ولیم جیمس بیچارے بیماری چوکیا بیمار جانی مردمیا بلے وحدے ہمیں کے اختیاری کو کہ منی زندگی مسئول منا وتی زندگی وب بدل کنگی آئی زندگی پورا بدل بیت آئی چنچو کتاب ہستا ترجمہ کنک بیتگاں بازی زبانا اور دنیا تو کا چنچو ملکہ شتا ہمیں درس دروسی داتا گوڑا ہمیں ڈولا گشتے میار باسکانی گے کمان تیر نبا تو ڈنیگا میارگ مکا میارگ تو وتے اگا انسان وتی زندگی بدل کنگی وتی جندہ چی شروع بکا ڈنیگا میارگ مکا اگا تو ہمیں چیزیں اختیار بکنے تی زندگی و بدل بھی تو مسئولیتا وتی گا وب بزی میارا وتی باسکاں بدے تیر کیمانا میارگ مکا تی زندگی بچا چھڈول بدل بھی ہنچو کہ ولیم جیمس زندگی بدل بھی ہنچو کہ بعضی مردمان زندگی بدل بھی تا تھی زندگی بھی بدل بھی بلے ترا وتی فکر وتی ذہن بدل کنگی ہیں کہ ما کت نہ کنا اینا تو کت کنے
گوشنتے کامیاب و ناکامی مردمانی فرق ہمیشہ کامیابی مردم گوشی ما چی ڈولا بکنا ناکام مدام ہمی گوشی ما کت نکنا ادوینان فرق ہمیشہ آکے کامیابی آکے ناکامی کامیاب گوشی من چطو بکنا ناکامی مردم گوشی ما کت نکنا گوڑا کمان گوشتے میار باسکانی گے کمان تیر نبا